بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین، والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین، ابی القاسم محمد و آله الطیبین الطاهرین المعصومین و لعنة الله علی اعدائهم اجمعین. اما بعد، فقد قال الله سبحانه تبارک و تعالی فی کلامه المجید و قوله الحق و اصدق الصادقین. اعوذ بالله من الشیطان اللعین الرجیم. انما ولیکم الله ورسوله والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون. صلوات. خداوند عالم را هزار بار شکر شیانی. پروردگار عالم مور شیعیان علی ابن ابی طالب علیه السلام قرار داده. بار دیگر صلوات. خاموشی را کم رعایت کنید انشاءالله. بار دیگر صلوات. بار دیگر صلوات. خداوند عالم هر بنده خو را که دوست داره، اونا را نعمت‌ها عطا مونه و هر نعمت که خدا عطا مونه، پس خدا موگه اگر کسانی بری نعمت شکر ادا مونه، خداوند عالم موگه ما ازو نعمت اضافه مونم. لیکن هر کس کفران نعمت کنه، ما ازو نعمت او را محروم مونم و نعمت ازی واپس می‌گیرم. ولایت علی بالاترین نعمتی است که خداوند عالم مو شما را عطا کرده و ای خوشقسمتی از ما است. اور چقدر شکر ادا کنی، هر چقدر در درگاه الهی سجده ریز شده، شکر پروردگار عالم را ادا کنی، باز هم کم است. چرا که ولایت علی بال هیچ ولایتی وجود نداره. از خاطر و هر کس را که خداوند عالم ناپسند قرار میده، از هر کس که خداوند عالم ناراض موشه، خداوند عالم او عذاب نازل نمونه. بعضا دیدی د جرمت دنیا، مال و دولت فراوانی دنیا عاشقان علی را آزمایش مینداخته. باز مؤمنین تعجب مونه. تعجب مونه برای ازی که چطور قدر فراوانی مال و دولت برای ازینا است. تمام پابندی‌های، تمام شریعتی که نافذ شده، ما برش عمل مونم، یکی عمل هم نمونه، لیکن فراوانی دنیا پیش ازو است. خدا که از او کس ناراحت موشه، مال دنیا نمی‌گیره از شی، بلکه ولایت علی از دل شی می‌گیره. دیگه ولایت علی را از دل شی می‌گیره، نعمت عظیمی را، نعمت عظمی را از دل شی می‌گیره. مال داره، دولت داره، خانه داره، گاڑی داره، اگر یک چیز نداره، او ولایت علی ابن ابی طالب علیه السلام است. و بعضیا ایقدر پست موشنه، ایقدر پست موشنه که بو مایه کد ولایت علی علیه السلام و شیعیان علی علیه السلام دشمنی مونه. ازی خاطر شکر ادا کنی که ازی ولایت علی که منی قلبای از مو شمو استه خداوند عالم اضافه کنه. صلوات بگید با آواز بلند. اللهم صل علی محمد و آل محمد و عجل فرجهم. خداوند عالم انسان را اشرف المخلوقات قرار داده و انسان را بله تمام مخلوقات خو اشرف و افضل قرار داده. از خاطر چیستی؟ از خاطر بدن حیوانی نه، بلکه خداوند عالم انسان را افضل قرار داده. بارها قرآن موگه سخر لکم، خلق لکم، ای دنیا و آسمان را، زمین و آسمان را، ای دنیا را، ای کائنات را، انسان ما برای تو مسخر کدو و تو را قابل دانستم، تو را صلاحیت بدم، قابلیت بدم که تو چیکار کنی؟ دنیا را تسخیر کنی، بلی دنیا حکمرانی کنی، بلی دنیا حکومت کنی. ای مقام، ای منصب، ای افضلیت و اشرفیت خداوند عالم برای انسان قائل شده فقط به خاطر عقل انسانی، عقل انسانی. امام علی علیه السلام فرماید که خدا فرشته ها را خواهشات و خواهشان نفسانی نداده، حیوانات را خواهشان نفسانی داده و حیوانات را عقل نداده، انسان را عقل داده. و ای عقل باعث ازی استه که انسان اشرف المخلوقات قرار بیگیره. از هر بچه که دنیا مایه او اشرف المخلوقات استه و تمام مخلوقات کده افضل و اشرف استه، تا زمانی که او بچه گناه انجام نمیده، تا که بچه معصوم استه. یک بچه که در دنیا مایه، بعضی چی موگه؟ موگه معصوم استه تباهی، ای دارای عصمت استه تباهی، ای پاکیزه استه تباهی. لیکن آهسته آهسته وقت که تیر شده موره، معصومیت از بین از بچه کم شده موره. یک مرحله می‌رسه دیگه او بچه معصوم نمونه دیگه. معصومیت از بچه کی می‌گیره؟ والدین، محیط، معاشره، اسکول، دوستای شی، ای تمام عوامل یک جای موشنه، ای معصومیت را از گیر بچه می‌گیره. از این خاطر رسول خدا صلی الله علیه و آله و سلم، اللهم صل علی محمد. اللهم صل علی محمد و آل محمد. در خیال خوش شما آمده. همی طرح با آواز بلند نعرۂ حیدری، نعرۂ حیدری. برای خوبصورتی آقای والا زمانه با آواز بلند صلوات. رسول خدا می‌فرماید که هر انسان بله فطرت اسلام به دنیا آمده. هر انسان بله فطرت اسلام به دنیا آمده. ای والدین ازو استه که انسان را چطور مونه؟ یهودی جور نه، عیسائی جور نه، لیبرال جور نه، کمونیست جور مونه. والدین اولادهای خو را گمراه مونه، وگرنه انسان بذات خود د دنیا که مایه، بله فطرت اسلام د دنیا مایه. و از این خاطر انسان اشرف المخلوقات قرار می‌گیره فقط به خاطر عقل انسانی. چرا؟ عقل انسانی چی کار مونه؟ عقل انسانی تمیز منه حق و باطل میده. عقل انسانی خوبی بدی را تمیز میده. لیکن تو اگر خوبی بدی ره تمیز ندی. خداوند عالم صاف صاف قرآن مجید موگه: لا یستوی الخبیث والطیب. خبیث و طیب برابر، برابر. هل یستوی الذین یعلمون والذین لا یعلمون؟ آیا کسانی که صاحب علم و کسانی که صاحب علم نی، آخوش برابر است؟ هرگز نیست. باز خدا د قرآن موگه: لا یستوی الاعمی والبصیر. یک انسان نابینا و یک انسان بینا برابر نیه. ازی معنی نیست که بینایی ظاهری، نه، بلکه او بصیرت، انسان یک چیزی قلب، دل هم داره. بصیرت تعلق شی از چیمای بازی دل انسان است که انسان چیزا ره درک مونه و چیزا ره مفهمه. بعضی ها کور است، حقایق را نمینگره. از خاطر اونایی که عقل پیروی نمونه و عقل کامل کی موشه، عقل کی کامل موشه، عقل کی، افزایش عقل د چی چیز است؟ امام علی علیه السلام می‌فرماید که العقل غریزة تزید بالعلم والتجارب. موگه عقل انسانی زمانی افزایش پیدا مونه که عقل انسانی از علم و تجربه استفاده کنه. علم و تجربه عقل انسانی را افزایش میده، عقل انسانی را زیاد کنه. و آخر که امام علی علیه السلام موگه عقل کامل نموشه مگر به اتباع الحق. عقل کامل نموشه تا که انسان حق را پیروی نکنه. هر روز حق را پیروی کدو شروع کدی، بس بفهم که عقل از تو کامل است. از خاطر کسانی عقل شی کامل نیست، جاهل است، با وجود اینکه شنیده الحق مع علی و علی مع الحق، حق کد علی است و علی کد حق است، باز هم علی پیروی نمونه. نعرہ علی! یعنی کم عقل ترین انسان ها کسانی است که پیروی عقل را، پیروی حق را نمونه. و حق چی است؟ حق همیشه ذات امیر المؤمنین علیه السلام است. هر جای علی اونجی حق است. از خاطر نزد امام ششم علیه السلام مایه، سوال مونه: یا ابن رسول الله، عقل سے کیا مراد ہے؟ عقل چیز را موگه؟ امام موگه: العقل ما عمل به الرحمن و قصد به الجنان. موگه عقل انسان را عبادت خداوندی را تمام مونه و جنت را کسب مونه. انسان ذریعه عقل، یک انسان عاقل عبادت خدا را مونه، یک انسان جاهل عبادت خدا را نمونه. و عقل است که انسان را آماده مونه تا که انسان جنت را کسب کنه، جنت را حاصل کنه. صلوات بگین با آواز بلند. مزید دی اسپیکر شد نیه خیالی. بار دیگر صلوات. موگه یا رسول الله، مراد از عقل چیه؟ عقل چیکار مونه؟ امام موگه: العقل ما عبد به الرحمن و کسب به الجنان. عقل انسان را عبادت خداوندی کراو مونه و جنت را کسب مونه انسان از ذریعه عقل. و سوال مونه که پیش امیر شام بس چی است؟ امام علیه السلام می‌فرماید تلک شیطنة، که پیش از او شیطنت است، مکاری است، هی شبیهة بالعقل، او شباهتی که عقل داره. وليس بالعقل، وليس بالعقل، عقل نیست، لیکن شباهتی کد عقل داره، لیکن او شیطنت است، مکاری است. از ای خاطر کسانی که صاحب عقل است، صاحب عقل است کسانی که اونا پیروی حق را مونه و کسانی که حق روگردانی مونه، در حقیقت اونا چی است؟ اونا جاهل است، اونا صاحب عقل نیست، اونا صاحب خرد نیست. نشانی عقلمند ای است که عقلمند همیشه حق را پیروی مونه. کار حق چی است؟ کار حق تمیز ددو است. تمیز منی خوبی بدی. تو اگر تمیز منی خوبی بدی دده نمی‌تنی، بفهم تو صاحب عقل نی. تو خبیث و طیب را منی شکم فرق اگر نمی‌تنی، بفهم تو صاحب خرد نی، صاحب عقل نیستی. صاحب عقل خوبی بدی را تمیز میده. نه صرف تمیز میده، عقل کی کامل موشه؟ عقل زمانی کامل موشه، امام علیه السلام می‌فرماید، زمانی عقل کامل موشه وقتی انسان اتباع حق را مونه، انسان پیروی حق را مونه. اگر تو پیروی حق را نمونی، بس بفهم که تو صاحب خرد نی، صاحب عقل نی، تو عاقل نیستی. عاقل کسی شده می‌تونه که نه صرف خوبی بدی را تمیز میده. کار عقل خوبی بدی را تمیز ددویه، کار عقل خیر و شر را تمیز ددویه، کار عقل تقوا و فجور را تمیز ددو است. نه صرف تمیز ددو، عقل تمیز میده. بسیار انسان ها عقل داره، لیکن صاحب عقل نیست، عاقل نیست. عقل که نتیجه میده، بلی ازو نتیجه عمل نمونه، بلی ازو نتیجه عمل نمونه. عقل انسانی موگه که خبیث و طیب یک نمونه نیست. بس تو باید کی را پیروی کنی؟ خبیث را پیروی کنی یا طیب را پیروی کنی؟ خدا تو را صاف صاف موگه که هیچ وقت صاحب علم او که علم نداره برابر نیست. باید تو کی را پیروی کنی؟ تو آیا کسانی را باید پیروی کنی که برای یک معمولی احکام از او کنیز، از او غلام، از او دختر پرسان کنه، یک کسی را شما پیروی کنی که به سر منبر بال شده بگه سلوني سلوني قبل أن تفقدوني، پرسان کو، پرسان کو از ما قبل از اینکه از ما شما جدا شونین یا ما از بین شما جدا شونم، که علی از زمین کده راه‌های آسمان را بهتر خبر است. وقتی فهمیدی که صاحب علم کی است، پس باید کی را پیروی کنی؟ تو صاحب علم را باید پیروی کنی. صلوات بگی با آواز بلند. و امام علیه السلام می‌فرماید که، امام علی علیه السلام می‌فرماید که علامت مؤمن را بیان می‌کنه. مؤمن کی است؟ موگه مؤمن کسی است که ای عاقل. مؤمن حقیقی کسی است که عقلمندترین انسان باشه. یک انسان بیوقوف مؤمن شده نمی‌تونه. یک انسانی که ساده‌لوح باشه، او را هر کس بخواه بازی بده، در هر جای کوی کده بوره، او مؤمن شده نمی‌تونه. مؤمن کسی شده نمی‌تونه که شی را در هر دسترخوان کوی کنه او حاضر شونه، در هر محفل کوی کنه او حاضر شونه. نه، مؤمن اصول‌های در زندگی خود داره. مؤمن هیچ کاری انجام نمیده تا منه کارایش رضایت خداوند عالم شامل نباشه. هیچ کار انجام نمیده. اگر دسترخوان می‌خواه شرکت کنه، توخ مونه خدا راضی یا نیه، علی راضی یا نیه. امام ازمه، پیشوای ازمه، علی ابن ابی طالب استه، امام زمان علیه السلام استه. آیا امام راضی یه؟ امام علی علیه السلام یک دنه صاحب، یک دنه گورنر شی د یک دسترخوان شرکت مونه، که د دسترخوان امیر خالی شرکت کده، غریب شرکت نکده. امام علی فوراً شی ره خط نکاحی مونه، توبیخ مونه که تو جرأت کدی، چطور تو د یک دسترخوان شرکت کدی که او دسترخوان، امام نموگه دسترخوان شرکت کدی که مال حرام بوده. امام مال حرام ره ذکر نمونه، نموگه که خون مردم اینا تهیه شده، جور شده، بلکه امام ای ره موگه تو د دسترخوان شرکت کدی، د دسترخوان یک غریبی وجود نداشته بوده، تو چطور دسترخوان شرکت کدی؟ از ای خاطر یک حقیقی مؤمن دسترخوان اگر شرکت مونه، توخ مونه یا امام اجازت میده یا نمیده. توخ مونه. کده کس دوستی مونه، توخ مونه. آیا دوستی ازی ره امام اجازت داده، نداده؟ خدا راضی استه یا نیسته راضی؟ او خداوند عالم از او انسان وقتی که ناراض موشنه، خبر چیکار مونه؟ او انسان ره د حال شی یله میده. ٹھیک ہے، برو زندگی کو، هر نمونه زندگی مونی برو کنو. رکاوٹ برش قرار نمیده، روک هم نمونه شی ره. هر چقدر گناه انجام میدی، بیدی گناه انجام، حتی روک نمونم، رکاوٹ برای شی انجام نمیدم. حتی از اوقات درست اگر او مؤمن استه، پاکیزه استه، می‌خوایه گناه مهیا شده، اگر می‌خوایه گناه انجام بیده، لیکن اگو نه، لطف الهی شامل حال ازو موشنه و او از گناه روک موشنه. لیکن بعضی ها خدا د حال شی یله میده، او را کار می‌کنه. هر چقدر گناه انجام میدی، انجام میدی، تو ره دعوت نمیده، برو هر کار می‌کنه. حضرت جوانی پیش حضرت موسی مایه. وقت حضرت موسی می‌خوایه به کوه طور بوره، مایه میگه موسی، برو خدای خو ره بگوی، برو خدای خو ره بگوی د دنیا گناهی وجود نداره که ما انجام ندادم. هر معصیت ره انجام دادم، هر گناه ره انجام دادم. برو خدای خو ره بگوی کجای عذاب خدا، کجای قهر خدا، چرا عذاب نازل نمونه؟ تو که میگی خدا وجود داره، برو خدای خو بگوی اگر وجود داره عذاب نازل کنو. موسی نزد خدا مایه، راز و نیاز مونه. واپس که رهی موشه، خدا موگه ای موسی، چرا پیغام بنده مه نرسندنی؟ موسی موگه یا پروردگار، موسی گستاخ بوده. خدا موگه موسی، برو بنده مه پیغام بدی که از ای بال اگو عذاب الهی د دیکشنری، د قانون قدرت وجود نداره. برو بگی تو مبتلای عذاب الهی استی، تو گرفتار عذاب الهی استی، تو بی‌خبر استی. برو بگی که از ای بال عذاب وجود نداره در راه الهی که خدا از تو توفیق سجده را گرفته. هر چیز داره، لیکن یک چیز نداره، توفیق سجده را از تو گرفته. از بسیارها توفیق سجده گرفته شده. بسیارها سالها را تیر مونه، یک روز در راه الهی مناجات کده، راز و نیاز کده، گریه نتنسته، نتنسته. بسیارها ما خواهش دارم عبادت کنم، خواهش دارم نماز شب بخوانم، لیکن هر وقت برنامه ریزی که مونم ناکام موشم. بس بفهم که عذاب الهی گرفتار شده. اگر تو نیست عذاب الهی تو نازل شونه که چیم تو کور شونه، گردن توڑ شونی، پولیو بیگره تو را. نه، یعنی که توفیق الهی را تو گرفته، توفیق سجده را گرفته، توفیق حق گفتو را گرفته. د نجی می‌تونه گپ حق را موگه، د بیٹکای گپ حق را موگه، حق را معلوم مونه که حق چیه، خوب مفهمه حق چیه، گپ چیه. لیکن بر ملأ عام که مایه، اونجی زبان شی تاله می‌لگه، قلف می‌لگه، اونجی اظهار نمی‌کنه که حق کیه، اظهار نمی‌کنه حق کیه، اظهار نمی‌کنه حق چیز است. این توفیق الهی است که گرفته شده. مثلاً بفهم که تو عذاب الهی مبتلا استی، تو بی‌خبری. خداوند عالم عذاب بینه نازل نمونه. اون عذاب اینمیه، کلانترین عذاب الهی اینمیه که سجده خو ره از گیر تو می‌گیره، توفیق سجده ره از گیر تو می‌گیره و ولای ولی خو ره از گیر تو می‌گیره. حتی بسیار انسان ها است، مال دنیا فراوان داره، لیکن باقی توفیق نموشنه که مجلس امام حسین شرکت کنه. توفیق نموشنه که اگو غریب را چیکار کنه، کمک کنه. بسیار انسان ها که خوش است، سرمایه دار، امیر، بسیار پیسه داره، لیکن هیچ وقت توفیق ملاو نشده که او فیس یگو بچه را بیده، فیس یونیورسیتی یگو بچه را بیده، فیس کالج یگو بچه را بیده. همسایه شی گشنه خاوونه، توفیق ملاو نموشنه که بوره همسایه خو را راشن بیده. توفیق گرفته از گیر شو. توفیق عبادت را گرفته. عبادت فقط روزه و نماز نیه. بعضیا خیال عبادت فقط روزه و نماز نه. هر کاری که برای خدا انجام بدی عبادت است. هر کاری برای خدا انجام بدی عبادت است. فیس اسکول یک، بعض اوقات واقعاً تو اگر یک بچه را علم بدی، تو یک بچه را تعلیم و تربیت بدی، اون صدقه جاریه برای تو است. از این زیاد ثواب وجود نداره. از این خاطر یک چیز را گوش گذار کنم، از خدمت خلق بالاتر ثواب وجود نداره و از مردم آزاری بال اگو گناه وجود نداره. از این خاطر این ره ذهن بیدی که اگر حقوق العباد را پامال کنی، دیگه امام حسین که سردار جوانان جنت است تو ره جنت نده. گوش منی نداده. امام حسین، این ما بارها گفتم، تمام اصحاب خو را جمع مونه منی خیمه‌گاه، اونا ره سوال مونه: آیا حق یگو کس گردن چوتنیه؟ آیا دل یگو ره میده خو نکدی، مردم آزاری خو نکدی، امانت یگو کس پیش کنیه، قرض یگو کس گردن چوتنیه؟ یعنی ای سوال برای چی مونه؟ ای سوال برای ازی مونه، اگر قرضدار استی، بوره قرض مردم ره بیدی، از او بعد اگر حق یگو کس گردن چوته، بوره حق مردم ره بیدی، از او بعد د لشکر ازینا. یعنی در حقیقت امام ای ره موگه که الحسن والحسین سید شباب اهل الجنة، حسن حسین سردار جوانان جنت است، لیکن اگر حق مردم ره تو خورده، سردار جوانان جنت تو ره جنت داده نمی‌تنه. وقتی هر کدام صحابی موگه: ای فرزند رسول، هیچ حقی کسی گردن خو نیست. قبل از اینکه مو د لشکر شمو بایی، مو تمام حقوقی که گردن از مو بوده، مو اونا ره چیکار کده؟ ادا کده، د لشکر شمو آمده. از او بعد امام اعجاز امامت نشان میده و اونا را جنت را برای ازونا نشان میده و بشارت جنت را میده. صلوات بگین بابا زیر بلند. بار دیگه بابا زیر بلند صلوات. از این خاطر خداوند عالم انسان را برای تمام مخلوقات خو اشرف قرار داده. از این خاطر دیگه عذاب نازل نموشه. خدا موگه ما تو را قوت گویایی دادو، قوت گویایی دادو، وقت قوت گویایی دادو، اگر تو دروغ بگی ما دروغ نمونم، راست بگی ما دروغ نمونم. ما تو را انرژی دادم، بدن تو را توانایی دادم. تو که قدمای خو د راه راست بوری، ما تو را دروغ نمونم، د راه باطل بوری، ما تو را دروغ نمونم. ما برای تو امام قرار دادم. وجعلناهم أئمة يهدون بأمرنا. امام قرار دادم که امر از ما شما را هدایت مونه، شما پیروی از او امام را کنین، امر نمونم. وجعلناهم أئمة يدعون إلى النار. امام برای شما، پیشوای برای شما قرار دادم، شما را طرف جهنم هدایت مونه. اگر او را امام قرار بدین، هم شما را روک نمونم. از ای خاطر اگر امام حسین را امام قرار بدین، خدا روک نمونه. اگر یزید را امام قرار بدین، بازم خدا روک نمونه. هیچ راه شما روک نمونه. قوت گویایی داده که قرآن خوانده می‌تونی، نوحه هم خوانده می‌تونی، روک نمونه. نه نوحه خواندو روک مونه، نه قرآن خواندو روک مونه و نه اگر گالم گلوچ کنی، خدا تو روک نمونه. چرا روک نمونه؟ چرا اختیار داره تو. إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. ای انسان، فألهمها فجورها وتقواها. من ماده تقوا منه شی میشتم، ماده فجور منه شی میشتم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. یعنی دیپند بر تو مونه، اختیار تو داره. رای شقاوت را، رای فجور را پیروی کنی یا رای سعادت را، رای تقوا را پیروی کنی، اختیار تو داره. إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. اختیار داره که هر راه انتخاب کنی، چاہے شکر ادا کنی، چاہے کفران نعمت کنی، کفر کنی، خدا هیچ کدام شی روک نمونه. از ای خاطر انسان اختیار داره و اگر اختیار خو انسان می‌تونه از فرشته ها کده افضل قرار داده شده، می‌تونه از حیوان کده پستر قرار داده شده. اختیار داره. این دیپند بر تو مونه که تو می‌تونی که فرشته ها کده خود را افضل قرار بدی، می‌تونی از حیوان کده خود را پستر قرار بدی. صلوات بگی بابا زی بلند. از ای خاطر عقل زمانی کامل موشنه وقتی انسان حق را پیروی کنه، حق را پیروی کنه. و انسان اگر امروز عزاداری مفهوم شی چی است؟ فرقه هایی که جور شده، فلسفه شی چی است؟ او چرا عزاداری مونی؟ او چرا ماتم مونی؟ چرا؟ سوال است، چرا عزاداری مونی؟ ماتم چرا مونی؟ مجالس چرا چک مونی؟ حسین حسین چرا مونی؟ ای کلان وجه شی بوده که در کربلا حسین شهید نشده، مگر حق پامال شده. کربلا حق پامال شده. کربلا حق را مردم تنها یله کده. د کربلا مردم از حق روگردانی کده. از ای خاطر امروز کربلا جنگی بازیان ده، بازیان جنگی نعوذ بالله تو شهزاده ها است. نو مومنینا، کربلا چی است؟ کربلا جنگ حق و باطل است و در راه حق مشکلات است، در راه حق سختی است، در راه حق پریشانی است. امیر المؤمنین علیه السلام می‌فرماید که همیشه روی بروی شی دو راه است. یک راهی که آسایش است، سهولیات است، هرگز او راه را انتخاب نکو. راهی که پر از خار است، راهی که مشکلات داره، راهی که مصائب داره، او راه را انتخاب کنو. چرا که راهی که حق باشه، راهی که صراط مستقیم باشه، از او راه مشکلات است، مسائل است، مصائب است. ایره شما هم انجام داده می‌تونید. حق گفتو شروع کنی، تنها شده موری نستی. سلام دعا ختم موشنه، روابط ختم موشنه. مرحله می‌رسه که علی وقتی خانه مایه، زهرا پرسان مونه: علی، ما شیندم مردم تو را سلام نمونه. علی آبدیده مایه، نه زهرا، کشکی ایتر نبود. علی مرحله رسیده، علی مردم را سلام مونه، مردم جواب سلام علی را نمیده. چرا؟ چرا علی تنها شد؟ علی فقط از خاطر عدالت تنها شد. فقط از خاطر عدالت خو تنها شد. عاقل کسی است که عبادت خداوندی ره کنه و عقل کسب مونه، حاصل مونه جنت ره. و پیش امی نشان مونه، پیش او شیطنت است. و امام علی زندگی خو نشان داد. بعض اوقات عقل انسانی فقط کافی نیست برای اینکه انسان نجات بده. اگر فقط عقل انسانی که پیغمبر درونی است، اگر این کافی بود برای نجات بشریت، پس خداوند عالم هیچ وقت سلسله نبوت امامت را شروع نمی‌کرد. بالکل حق، عقل خوبی بدی را تمیز میده، لیکن برای نجات انسانی فقط عقل کافی نیست، برای ازو لازم است سلسله نبوت، سلسله امامت که در هر جای عقل کمزوری نشان بده، اونجی امام برحق چیکار کنه؟ تو رهنمایی کنه، تو ره نیله از پټری تاو بری، تو ره نیله از صراط مستقیم پس کنی. صلوات بگی با آواز بلند. عزیز حاضر، عقل حیوانی ترجیحات چی است که انسان ره چیکار کنه؟ انسان ره چیکار کنه؟ بچاو کنه. عقل انسانی است. عقل انسانی جان را می‌خواه حفاظت کنه. عقل انسانی می‌خواه انسان را محافظت کنه، حکومت انسانی را طول بده، از طریق شده. لیکن امام علی علیه السلام وقتی که ظاهری خلافت را ملاو موشه، بعضی ها امام را مشوره میدن، یا امام، فلان فلان را باید تو گورنرشپ، از گورنر که است اونا را پس نکو، وگرنه حکومت چی موشه؟ حکومت تو دچار مشکلات موشه، دچار سختیان موشه. امام علی علیه السلام که کان داده که ما آمدم برای ازی که عدل و انصاف را نافذ کنم. چطور امکان داره که یک ظالم و جابر در پهلوی ما بیشه، ما از ظالم و جابر استفاده کنم، عدل را نافذ کنم؟ امکان نداره. این مو استه برای ازی که او مقام و منصب حاصل کنه، بدترین انسانان کد خود می‌کشوندن، بدکردارترین انسانان سهاره می‌گیره، کد خود می‌کشوندن، اکش تاوان موشه. امام موگه هرگز امکان نداره در حکومت از ما یک لمحه ولی، یک سیکنڈ ولی اگو ظالم و جابر کد از ما باشه، فوراً معزول مونه شده، برکنار مونه شده. و فوراً دو تن اصحاب مایه، طلحه و زبیر، تاکه مایه امام علی علیه السلام برای اظهار خواهش مایه که مرا، طلحه و زبیر مایه که مرا گورنرشپ بدی. تاکه پیش امام مایه، امام در کارهای بیت المال مشغول بود. تاکه مایه امام چراغ را، شمع را گل مونه، یک چراغ دیگر روشن مونه. پرسان چرا؟ گفت تا شما نماده بودید، ما در کارهای بیت المال مشغول بودم، از شمعی که ما داغ کرده بودم، چراغی داغ کرده بودم، او روغن از بیت المال بوده. حالی شما ذاتی کار دارید، حالی ما چراغ در داغ مونم که تیل ازی از پیسه ذاتی از ما است. وقتی رویه امام علی علیه السلام را می‌نگرنه، اونا مفهمه علی که قدر عدالت داره، و علی چطور موشه که مورا گورنرشپ بده. و فوراً ابن عباس بعداً پیش امام علی مایه، امام، تو خو یار دوست پیش تو نره. یار دو اگر از پیش رفت، برای تو مصیبت جور کنه، برای حکومت تو دیگه گرفتار کنه. امام خبره که از این رفت دو جای دیگه مورا جنگ بپا مونه. امام علیه السلام چی موگه؟ موگه تا که اگو کس از جرم سرزد نشونه، ما او ره گرفتار نمی‌کنم. چطور موشه آدم تا حالی جرم نکده، گناهی نکده، تو باید چکار کنی؟ او را سزا بدی. تو باید او ره قید کنی، تو باید او ره بند کنی که هر چه خبر استه، مشکلاتی، مسائل برای تو جور مونه. و امام علی تنها من فقط از خاطر عدالت امام علی علیه السلام تنها. صلوات بگید با آواز. و همیتر یک چیز شنیدین باره یک ترمیمی بیل که استه. تمام شنیدین؟ یک ترمیمی بیل چند مدت پیش از قومی اسمبلی پاس موشنه، یک بیل پاس موشنه و بعد از او چند افرادها پاس مونه، چند مخصوص قوتها او بیل را پاس مونه. چند مدت پیش از سینیت، آخرنه اجلاس سینیت که استه، د اونجی د یک روز د چند گھنٹه 127 دنه بیل را میه پاس مونه که منه ازو یک دنه د نام ترمیمی بیل هم استه. او برای ازی استه که بله عقیده از مو شمو قدغن بزنه، پابندی بزنه، دیگه مو نتنی حقایق را بیان کنی برای مردم. دیگه مو جنگ جمل بیان نتنی بله اولادهای خو، دیگه مو جنگ صفین بیان نتنی بله اولادهای خو، دیگه مو سقیفه بیان نتنی بله اولادهای خو. اگر سقیفه بیان کنی، بله تو توهین الزام میلگه و د قابل ضمانت FIR بله تو موشه، تو گرفتار موشی، بغیر اگو وارنٹ، بغیر اگو که تو ره خبر کنه. بسیار کلان سازش. از ای خاطر ما به بانگ دهل موگم، ای کارستانی یک کوچه تکفیری نیه، بلکه پس پشت ازی ترمیم بیل او خبیث ریاستی اداره استه که می‌خوایه شیعه سنی جنگ می‌دخته و ازو استفاده کنه. ای چند دنه تکفیری عناصر خود طاقتور اونا نیه و خود قوی اونا نیه، ایتر بیل را، حساس ترین بیل را، خطرناک ترین بیل را که خبر بله سالمیت پاکستان ضرر رسان استه، تو چطور بیل را پاس کنی؟ چطور 5 کروڑ شیعه که حقیقت پاکستان استه، وارثین قائد اعظم استه، تو چطور بیل را پاس مونی؟ از ای خاطر بعضیان نادانی مونه، ای شیعه سنی جنگ رخ میده، یا فلان سنیا برای ازو کده، یا چند تکفیریا کده، هرگز ایتر نیسته. بلکه او سازشی تیوری که اینا همیشه بله شمل کده، اونا که ڈالر کمایی مونه، می‌خوایه شیعه سنی جنگ می‌دخته، بعد از عالمی طاقتا گداگری کنه، کشتور بوده چند ڈالر بله شمل حاصل کنه، باز اینا بوره کنج کنج دنیا بوره جزیره بیخره. کار ازینا امی استه. از ای خاطر شیعه، المؤمن کیس العاقل، مؤمن عقلمندترین انسان ها استه، بیوقوف نیه که مؤمن بازی بخوره. و تو بایی یک بیل را پاس کنی و تو بوره بخوایی مو شیعه سنی دست و گریبان شونی. هرگز شیعه سنی دیروز برار بوده، امروز هم برار استه. هر یک نرم بیل هم در خلاف شیعه استه و هم در خلاف سنی استه. اگر ناامنی در پاکستان بایه، باز هیچ کس تعلیم حاصل نمی‌تنه. ای قوت همیشه استی که دهایی، مگر اینا او تو مؤمن بیوقوف نیسته. اگر سر به چرکی می‌دخته دیگه گپ استه. ورنه در اسی دهایی اینی تکفیری کارآدم دهشتگرد تنظیما ره کی جور کده؟ این امینا جور کده. روز روشن کی در آیا است، خدا بزنه قبول کنه. از ای خاطر چند دیر پیش یک اجلاس علماء و ذاکرین کانفرنس اسلام آباد خواسته شده بود و تمام بزرگان ملت جعفریه د قیادت قاری سید ساجد علی نقوی تمام شی اعلان کرد و بیل را مسترد کرد و گفت اگر این بیل مسترد نشد و این بیل را اگر اداره ها که این بیل را آورده پاس کرده، اگر این بیل را دوباره اینا ختم نکرد یا مسترد نکرد، باز 1 ربیع الاول تمام شیعیان علی ابن ابی طالب را، اپنی مدد آپ کے تحت تمام رد اسلام آباد کوئی کده تاکه اجازت نده اینا ره که اینا باید عقیده از مو بازی کنه و بله عقیده از مو قدغن و پابندی بزنه. یا علی! چطور شده که بنیاد تشیع سقیفه است؟ مو مخالفت سقیفه مونی. ای عقیده شیعه است. مو میگی خلیفه و جانشین رسول خدا من جانب الله است. خدا جانشین رسول قرار میده یگو کس ره. عوام جمع شده یگو کس ره جانشین جور نمی‌کنه. یک واضح عقیده از مو است. اگر این رسول از منبر بیان نکنی، جنگ صفین را بیان نکنی، جنگ جمل را بیان نکنی، جنگ خوارج را بیان نکنی، غدیر خم را بیان نکنی، صبا اگر تو باید بری منبر اگر آذان بدی و خلیفه بلافاصله بگی که امام علی بلا فاصله علی خلیفه است، بزرگ توهین از مو است. نه، علی نیست خلیفه بلافاصله. از سه که مجال رو مایه. دمزی روزا باقاعده شروع شده که باکولی یزید را اگر بد بگه برای شی FIR. صبا اگر یزید را بد گفتی برای شی، برای FIR. دیگه برای ازی یکم ربیع الاول دیگه کلانترین اجتماع ملت جعفریه در اسلام آباد موشه. دیگه اونایشون که تمام انشاءالله بل را منی از مو کس است که حمایت از بل را کنه، هر کس است دست بال کنه و هر کس نیست ما نعره می‌زنم و چیکار کنه؟ جواب بیده. دستای بال کنه. نعره تکبیر، نعره تکبیر، نعره رسالت، نعره رسالت، نعره حیدری، حیدری، حسینیت، حسینیت، یزیدیت، یزیدیت. صلوات. انشاءالله دوستایی که آماده است برای 1 ربیع الاول، یک چیز ما بگم، فرصت خو رفته است. همی کانفرنس که شد، خبری از کویته چند آدم رفته بود، از پورا پاکستان آمده بود، صدها نفر، از یک شهر هزاران نفر. از پورا کویته شش نفر رفته بود. شما اندازه دهید. مو شیعه استه. اگر یگو قانون خلاف شیعه پاس شونه، خلاف مکتب اهل بیت پاس شونه، از تمام ضرری زیاد یگو کس اگر میرسه، از مو شما میرسه. این یاد بگیرید. اگو بیل اگر خلاف مکتب تشیع پاس شونه، کلانترین ضرر شی، اولترین ضرر شی که از مو شما میرسه. از این خاطر باید از تمام زیاد مو شما باید اظهار بیداری کنید از این معامله. انشاءالله 1 ربیع الاول امو در تمام شهرهای پاکستان طرف اسلام آباد قافله موره، باید شهر کویته و غیور شیعیان کویته هم باید کلان قافله ازی باید طرف اسلام آباد رهی شونه. انشاءالله آماده استه بر اسلام آباد؟ پیسه شم خودم شد. آماده تمام؟ انشاءالله تیاری بگیرید. اگر این بیل را اینا مسترد نکرد، بس انشاءالله این مارچ شروع مونی تا کجا را؟ تا اسلام آباد. امو تر شیعیان از کراچی مایه، از لاهور مایه، از سند مایه، از اندرون بلوچستان مایه، باید از کویته هم جوانا، خصوصاً نوحه‌خوانا، عید والا، ماتمیا، اینا باید که اینی میدان دیگه، میدان خدارسی، اینی میگه که بیا از عقاید مکتب جعفریه باید که تو دفاع کنی.